Welcome to my YouTube channel بزاں کہ انور غلام آفیشل۔ ہرچ ہما برات و سنگتا ہنگتا منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل یار لائک نہ کتگ، سبسکرائب نہ کتگ، سو پلیز ہمے دمانا لائک بکنتے، سبسکرائب بکنتے، بیل آئیکن گھنٹی کو الما بجنت، تاکہ ہرچ وہدا ما نوکیں ویڈیو اپلوڈ کناں، درستاں چہ پیسر شمارا سر بباں، شما چارتے کت بکنے، شما منی حوصلہ افزائی و دلبڈیا کت بکنے۔ بالکل ہمے پیما، ہمے دابا وشیں وشیں پنت و نصیحتیں قصہ، وشیں وشیں گپ و خبر شما دیما آورت کت بکناں و شمارا انٹرٹین کت بکناں۔ منی کستریں برات و سنگتاں، منی کسترکوئیں فین، منی کسترکوئیں گہاراں، مرچی اے کسانیں ویڈیو توکا، اے کسانیں موٹیویشنل ویڈیو توکا ما گپ جنیں زندگی باریا کہ زندگی چی اے؟ زندگی چہ اللہ تعالی ءِ نیمگا رستگیں انسان ءَ ہما سوگات ایں، ہما گفٹ ایں کہ ایشی ءِ مٹ نیست، ایشی ءِ بدل نیست، اے انمول ایں۔ باز کم انچیں انسان ہستاں کہ زندگی ءِ اصل مطلب ءَ زاننت کہ اے زندگی مارا رستگ، ما اے زندگی ءَ کجام کارانی واسطہ، کجام مقصد ءِ واسطہ کارمرز بکنیں، استعمال بکنیں، یوز بکنیں۔ مردم اے زندگی ءِ قدر ءَ نزاننت۔ منی برات و سنگتاں، انچو گوشنت کہ زندگی یک لیبے، یک گیمے۔ اگاں زندگی ءِ گیم ءَ، زندگی ءِ لیب ءَ تو کٹ ات، تو ونر بیت ئے، گڑا تو الما یک کامیابیں مردمے جوڑ بئے۔ بلے اگاں زندگی ءِ لیب ءَ تو ہار دات، تو شکست وارت، تو سوبمند نہ بیت ئے، تو لوزر بیت ئے، گڑا تو الما یک سمجھداریں انسانے جوڑ بئے۔ پرچا کہ ہرچ کامیابیں مردمے جوڑ بیگ واسطہ سمجھداریں انسان بیگ المی انت۔ اے زندگی انت۔ اگاں زندگی لیبا ما شما کامیاب بیتیں، گڑا ما شما کامیاب بیں۔ اگاں زندگی لیبا ما شما شکست وارت، ہار دات، گڑا الما اے زندگی مارا یک سبقے دا، آ سبق مارا شمارا سمجھدار جوڑ کنت۔ منی کستریں برات و سنگتاں، منی کسترکوئیں گہارکواں، وتی اے برات انور غلام ءِ صرف یک گپے وتی دماغا ایر بکنت و یاد بدارت کہ وتی زندگی ءَ ہچبر وتی زندگی ءِ توکا کمزوریاں، وتی نزوریاں، وتی ویکنساں، پرچا کہ ہرچ انسان توکا کمزوری ہستیں، نزوری ہستیں۔ ہچ انسان گوں شیر ءَ نہ ششتگ۔ ہرچ انسان بی، من بباں، تو ببے، یا کہ ما شما درست ببیں، ہرچ انسان توکا کمزوری ءُ نزوری ہستیں۔ بلے منی دزبندی گوں وتی کستریں برات و سنگتاں انت کہ وتی زندگی ءِ نزوریاں ہچبر دگر دیما ظاہر مکنے کہ اے مئے نزوری انت۔ پرچا کہ باز برا انچیں مردم ہستیں کہ آہانی گوما مئے اختلافات باں، مئے رنجش باں، مئے دلرنجی باں، ناراضگی باں۔ پدا ہمے مردم مئے ہما نزوری ءَ ٹارگٹ کناں مارا پروشگ ءِ واسطہ۔ و ما وتی پروش ءِ ذمہ دار وت بیں، پرچا کہ ما وتی نزوریاں دگرانی دیما ظاہر کنیں۔ بجائے ما وتی نزوریاں دگرانی دیما ظاہر کنگا، بلکہ ما وتی نزوریاں وتی طاقت جوڑ بکنیں، وتی نزوریاں وت بماریں و آہاں بہتر کنگ ءِ جہد بکنیں و یقیناً ما شما کامیاب بیں، دیما رویں۔ اگاں ما شما کامیاب بیگ لوٹیں، اگاں ما شما سوبمند بیگ لوٹیں، اگاں ما شما برزا روگ لوٹیں، بال کنگ لوٹیں، گڑا کپگا چہ مترسیں۔ کپیں، پادا یک بزانیں۔ وتی ہمت ءَ ہچبر دور مدیں کہ ما نی ہچ کت نہ کنیں۔ بازیں انچیں مردم ہستاں، یا بازیں انچیں سنگت ہستاں، دمانا گوشنتے کہ یار ما دل پروش بیتاں، ما پلان مردم گپا دل پروش بیتاں۔ پچے مردمانی کار ایں دل پروش کنگ۔ بلے اگاں ما مردمانی گپا گوش بداریں، وتی زندگی ءَ مردمانی خواہشاتانی مطابقا بگوازینیں، گڑا ما شما وتی زندگی ءَ ہچبر زندگ بیت نہ کنیں۔ پرچا کہ مردم ہما چیزا لوٹنت کہ ہماہانی خواہش ایں، ہماہانی دل لوٹی۔ آ ہچبر مئے دل ءِ گپا زانت نہ کننت کہ ما چون وتی زندگی ءَ گوازینگ لوٹیں۔ اگاں ما شما وتی زندگی ءَ وشی گوما گوازینگ لوٹیں، اگاں ما شما وتی زندگی ءَ کامیاب کنگ و گوازینگ لوٹیں، گڑا ما مردمانی گپاں گوش مداریں کہ مردم چی لوٹاں مارا، و مردمانی مطابق ما وتی زندگی ءَ قطعاً مگوازینیں۔ و نہ کہ ما شما مردماں راضی کت کنیں، نہ کہ ما شما مردماں حساب دات کنیں۔ مردماں ما ہما وہدا دوست بیں، ہما وہدا کہ آہاں مئے ضرورت ایں۔ کجا ہم کارے بہ بیت، اگاں آہاں مئے ضرورت ہستیں، گڑا آہاں مئے ہرچ ڈولیں گپ، ہرچ ڈولیں عمل، ہرچ ڈولیں کار پورو شکراں کہ ما آہاں دینے، حلوایاں کہ وریں، کہ مئے گپ پورو شیرکناں، بلے ہنچو کہ آہانی مطلب ہلاس بی، ما آہانی ضرورت نہ بیں، مارا کس جست نہ کن۔ ہنچو کہ کلینکس ءُ ٹشو ءَ مردم دماغاں صفا کناں، استعمال کناں، دور دیاں آہانی ضرورت نہ بیتیں۔ بالکل ہمے ڈولا مردم مارا ہما ڈولا ہما وہدا دوست دارنتے کہ ہمے ضرورت بی۔ پرچا گڑا ما وتی زندگی ءَ مردمانی تابع بکنیں، مردمانی خواہشاتانی مطابقا بگوازینیں۔ ہرچ انسانے دل توکا یک کسانکیں انسانے زندگیں، آ انسانا مرگا میلت۔ آ ہرچی لوٹیت بکنتی۔ ہاں، البتہ چشیں حرکت، چشیں عمل، چشیں کار، چشیں فعل مکنیت کہ ادا مئے ضمیرا شرمندگی بہ بیت، مارا ملامت بکن۔ کسی واسطہ حرابی مکنیت، کسی واسطہ سلی مکنیت، ہر کسی واسطہ مدام دپا پر و کندگ بکنیت۔ اگاں کامیابی لوٹے منی برات و سنگتاں، گڑا کپے پادا یک بزانیت، بلاہیں بلاہیں واب بگندیت، پرچا کہ انسان ہما وابا کہ گندیت، آئیا مکمل کنگ واسطہ، آئیا پورا کنگ واسطہ جد و جہد کنت، کوشش کنت، تچ و تاچ کنت و کوشش بکنے کہ مدام بلاہیں بلاہیں واب بگندیت۔ بلے بازیں مئے برات ہستاں، بازیں انچیں سنگت ہستاں کہ آ گوشاں کہ من ناکام بیتاں، من دل پروش بیتاں، نی بس ہلاس، منی زندگی ہلاس ایں۔ بلے اللہ تعالیٰ گوشی کہ من یک دروازگے پچ بند کناں، دگہ 100 دروازگ پچ کناں۔ بلے نی مئیگ سرا ایں، شمئے سرا ایں کہ اگاں یک دروازگے بند ایں، ما کامیابی ءِ دومی دروازگا چون شوہاز کنیں؟ دستاں سرا کنیں نندیں یا کہ کوشش کنیں، جہد کنیں، وتا بہتر کنیں، دماغا تو کار بندیں، وتی سوچا کار بندیں، وتی فکرا کار بندیں، ہما دروازگاں شوہاز کنیں کہ کامیابی ءِ دروازگاں۔ منی برات و سنگتاں، اے کسانیں ویڈیو ءَ منی کستریں برات و سنگت، منی کستریں گوہار اسپیشلی گوش بداراں و پدا یاد بداریں اے گپا کہ وتی زندگی ءَ وتی نزوریاں، وتی کمزوریاں ہچبر کسی دیما ظاہر مکنے کہ اے منی کمزوری ایں، پرچا کہ ہمے کمزوری شمئے پروشگا کارمرز کنگ بنت۔ و ہچبر اے مگوشت کہ اے کار منی دستا نہ بیت۔ پلاں مردم چہ منا شرتریں، پلاں مردم چہ منا زانتکارتریں، پلاں مردم کہ منا چہ تجربہ کارتریں۔ اگاں تو اے گپا سوچے و اے گپا فکر کنے، مدام جیڑے وتی توکا کہ انور و بلاہیں ازمکارے، پلانی و بلاہیں شاعرے، پلانی و بلاہیں سیاسی ایکٹیوسٹے، پلانی بلاہیں سوشل ورکرے، من دستا ہچ نبی، من کت نہ کناں، گڑا تو وتی جندا وت کشگائے، تو وتی جندا وت ہلاس کنگائے۔ اشی ذمہ دار دگہ کس نہ انت، تئی وتی جند انت۔ تو کوشش بکنت کہ وتی نزوریاں کسی دیما ظاہر مکنت، وتی نزوریاں بہتر کنگے جہد بکنت، وتی نزوریاں وتی طاقت جوڑ بکنت و ہچبر وتا چہ کسا کمتر سرپد مبیت۔ دعانی توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام ءَ یاد بکنت۔ اگاں شمارا اے ویڈیو دوست بیت، اگاں شمارا اے گپ کمو دوست بیتاں، گڑا وتی کستریں برات و گوہارانی گوما شیئر الما بکنت۔ سلامت بات، بلوچ زندگ بات۔